کٻي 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 کٻي. اڙي اهو ڇا پيو ڪرين؟ آئون کٻي کٻي پيو ڪيانس. اهو تنهنجو عقل آ؟ ڪونهي عقل. سردار جانور کي کٻي کٻي ٿو ڪرين. عقل وڏو ٿي نه. آئون ڪونه ٿو ڪيانس، کٻي کٻي ڪيان ٿو. ميڏو ڀلو پيارو هيو. آئون کٻي کٻي ڪيان ٿو. عقل آ نه تنهنجو. توکي ته پايان ٿو. چانڊيا سارنگ شھر چئي پيو ته ميٿ ۾ ٿورو ڪچو آ. تون وڃي پڇي ڏس انهن کان. پوء ڀلا ھل ٻئي ھلي پڇي چئونس. ناهي ڪو لاچار. بابا ڪافي سنگت معنيٰ پريشان آ هي آواز ڪنهن جو آ معنيٰ آل اوور سنڌ ٿو هلي معنيٰ اهو آواز انهن کي مان ٻڌائيندو هلان ته سنگت آواز منهنجو آ هي ڀلي اعتبار نٿو ته ٻڌو. الله جا پيارا ٻچڙن وارا ڏي امان خير لا جي راهه ۾. هاء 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 اڙي ڇڏ ري ڪمينا ڇڏ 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 اي جل دم يوهو. ابا مون کي باجو وٺي ڏي. نه پٽ، تون سڀن کي تنگ ڪندين. رات جو سڀ سمهي رهندا پوء مان وڄائيندس. مرشد! ڇا اهڙي ڇوري؟ مرشد آهيان، پڻهين جو نوڪر ٿوري آهيان، داٻي سان ٿي رڙ ڪري. بارش هو رهي هي. بارش ته هتي به ٿئي ٿي، ڪهڙي ٻوڏ آئي آهيو، هان ٿو پاٽئي. ماسي فائزان علي روڊ کي ٻوهاري ۽ ڇنڪار ڇاڪان ٿي جين. منهنجو يار اچي ٿو. اڇا تنهنجو يار اچي ٿو پوء اسان کي ڇا ڪرڻو آ. گل گهرائي رکو. ماسي اسان گل گهرائي رکون پيسا ڏي ڀلا اسان وٺي چئون. الائي ڪهڙا ڇوڪرا اسان جا سڀ پيسا کڻي ويا. نوشو سدائين مٿو کائي ويندو آن، اڄ ڇو وات تي هٿ رکيون ويٺو آن؟ يار جڏهن به ڳالهايان ٿو ڪنهن نه ڪنهن جي گلا ڪيان ٿو، ماڻهو هڻن ٿا پادر، هاڻي نه ڳالهائيندم نه پادر کائيندم. ها! ڪنهن جي پيء کي طاقت نه ائين وڄائي سگهي. ڀلا توهان جو ڪهڙي خاندان سان تعلق آهي؟ هڪڙو ته پٽيالا خاندان آهي جيئن وڏو خاندان. اسان جو پٽيل خاندان آهي، پٽيل باقاعدي. اڇا. ها سائين ڪوهه جو پٽيل خاندان. توهان گهڻا ڀاء ڀيڻ آهيو؟ اسان سڄا ملائي پنج آهيون. ها، توهان جي ماء پيء کي ٻيو ڪو ڪم نه هيو ڇا؟ توهان گهڻا هو؟ مان صرف هڪ. ڇو، پڻهين ۾ دم نه هيو ڇا؟ پاڙي واري مسجد ۾ ويندا ناهن ۽ خواهش وري اها اٿن ته مديني ۾ موت اچي. پڙھ پڙھ علم ھزار ڪتابان اپڻا آپ نه پڙھيا. اڙي ڇا ڪيو اٿئي؟ سرڪاري زمينن تي ڀتيون ٺاهي ڇڏيون اٿئي. پوء ڇا آهي؟ هاڻي پٽ ڪجهه اهڙو ڪر جيئن اهي پراڻيون لڳن. مان اها پنهنجي ڪارروائي ڪري آيو آهيان. ڇا ڪري آيو آهين؟ لکي آيو آهيان قائد اعظم کي هن شهر اچڻ تي welcome ڪيون ٿا. ماڻهو ڀلي ڪيڏو به هوشيار هجي پر ٽينشن ۾ تڏهن اچي ويندو آهي جڏهن شيشي جو گيٽ کوليندو آهي. سوچيندو آهي اندر کلندو يا ٻاهر.